بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے میری ویٹی فیملی؟ امید کریندی ہاں تساں سارے ٹھیک ہوسو۔ میں وی ٹھیک ٹھاک الحمدللہ، تہاݙی دعائیں نال۔ اللہ تعالیٰ دا شکر ہے، اللہ تعالیٰ دا مہربانی، اللہ تعالیٰ دی کرم ہے، سوہݨے پاک ذات دی۔ اللہ تعالیٰ تہاکوں سارے کوں سلامت رکھے۔ تے نال تساں وی شاد آباد رہو، ساݙے واسطے وی ڈھیر ساری دعائیں کیتے کرو مالکا۔ جتھے جتھے کولو جیڑھے جیڑھے میݙے ویڈیو ݙیہدے پئے، میݙے بھیݨیں بھرا سارے کوں ریکویسٹ ہے، ڈھیر ساری دعا ݙتی کرو۔ ہاں، باقی جیڑھا اڄ دا ویڈیو سٹارٹ کریندے پئے ہیں، شام the time ہے، تہاکوں پورا ویو ݙکھاواں۔ بادل شادل وی ہن، ݙیکھو ساݙے علاقے دا اے ماحول ہی وے۔ تے ہݨ جیڑھا ہے تاں سالن دا، پہلے گھر اچ کجھ کائنی، سالن شالن کائنی بݨائی۔ اور روٹی شوٹی پکاوݨی ہوندی ہے۔ مالکا اڄ میں سارا ݙینہہ کافی زیادہ بزی رہ ڳئی ہاں۔ اتھاں تھوڑی ہک، ݙیہدے پئے ہوسو، اتھاں تھوڑا ہک پڑا ڈھوٹا لاتے، او میں تھوڑی ہک کٹھی کیتی ہے۔ میں آکھیا کوئی کچا کچن، کوئی چولہا شولہا پیساں، ایں واسطے تھوڑا ہک اٹھ نو تغاریاں اتھاں آن سٹیاں میں، تغاری اچ آندے میں، او ݙیکھو نال تغاری وی پئی ہوسی، او پئی ہے۔ تاں ولا کیا کیتا میں، ٻیا ریت شیت حالی تک تہاکوں پتہ ہوسی میرے گھر دا کم وی ادھورا پیا تھیا، او وی کائنی کمپلیٹ تھیا۔ تاں اوں کم دی وجہ توں جیڑھا تاں کافی زیادہ مصروفیات ہن۔ باقی اتھاں اے ہے، اتھاں میں کندھ دے دیوار نال آن کے اپݨا پڑا جیڑھا اتنا دیوار نال لائے، تے ولا ایندے واسطے جیڑھا تاں کم تھوڑا ٻہوں میں او کریندی رہ ڳیا۔ بس بزی رہ ویندے بندہ۔ ولا مستری وی کائنی آندے پئے، کجھ جیڑھے فنانشلی حالات ایہو جہے ہن، پیسے کائنی ہن، جیندی وجہ توں مستری لڳے ڳئے ہن، سیمنٹ وغیرہ کائنی ہئی۔ تے ولا ہک دا جیڑھا فرش پیا پئے، اتھاں تھوڑا ٻہوں یعنی کہ سسٹم ہے پیا، تے اتھاں ولا جیڑھا تاں کھڑے مڑے آندے میں، کھٹڑے شٹڑے، یعنی کہ اتھاں ݙینہہ کوں پئے رہندے ہیں۔ اے ݙیکھو، ٻہاری شہاری ہݨ تاں کائنی ݙتی پئی، خیر ہݨ شام the time ہے، فرش گندا تھیا لاتھے، لیکن ݙینہہ کوں اتھاں ہی پئے رہ ڳئے۔ اور ہݨ جیڑھا تاں کوئی روٹی سالن کجھ اینجھے کم وی کریساں، ولا اتھاں جیڑھا تاں نال تلے فرشی پر نالا لیمی، چھوٹا جیہاں پائپ ہئی، او لیمی۔ میں کہ جیڑھا تاں کہیں ٹائم پاݨی شاݨی صفائی شفائی کریندے، کوئی گند مٹی کجھ ہوسی جو صحیح پاݨی کڈھݨ دا وی رستہ ہووے۔ اے خود اپݨے آپ بݨا چھوڑیے میں، مستری بھرا کائنی لا کے ڳئے۔ ولا اینجھے کجھ مصروفیات آ ڳئے، ایندی وجہ توں۔ ولا کل جیڑھی میری ویڈیو کائنی آ سڳی، اوندی وی ہک وجہ ہے۔ مطلب ساݙے علاقے چ موسمی حالات جیڑھے ہن تاں بادل شادل رہ ویندن۔ بیٹری میرے گھر اچ ہے کائنا، مطلب سولر ہن، کلھے سولر جیلے کم نہیں کریندے، بیٹری نہیں ہوندی نا پچھے، سولر کم نہیں کریندے، موبائل چارج نہیں تھی سڳدا۔ ہاں، اور موبائل دی وی کجھ خرابیاں آئے پن، اڄ کل اینکوں وی بیماریاں شماریاں آئے پن، جیویں اینکوں پتہ لڳے جو شائستہ چینل تے اور پیج، شائستہ فیملی ولاگ جیڑھا میرا فیس بک تے پیج ہے، ݙوہیں تے کٹھے کم کریندی پئی ہے، تے ولا اینکوں وی غصہ آ پئے، چڑ نال ولا ایندی وی طبیعت کجھ خراب خراب تھی ڳئی ہے۔ باقی ویسے دنیا جہان دا اڄ کل نہیں پتہ، توبہ اللہ معاف کرے۔ اڄ کل اینجھے خبریں اچ ڳالھیں سݨدے ہیں، اینجھے اینجھے حالات سݨدے ہیں، اینجھے واقعات ݙیکھ کے روح کمب ویندی ہے، قسم ہے۔ اللہ تعالیٰ بس اساں مسلمانیں تے، اساں انسانیں تے رحم کرے۔ اور کوئی ݙینہوار، ݙو ترے ݙینہوار پہلے جیڑھے میں سݨیے جو ڈیرہ غازی خان اچ کوئی ٹک ٹاکر دے بارے عورت پتہ نہیں کیا ہے، کمانڈر مریم بلوچ کیا ہے، ممتاز طارق سر اکثر انفارمیشن ݙیندے ودے رہندے ہن، ݙیندے رہندے ہن، انہیں دی ویڈیو میں ݙٹھن اور انہیں دے ولاگ، یعنی کہ انہیں دے جیڑھے انفارمیشن والے ویڈیو ہوندے ہن، وکھری ڳالھ اچ ٻہوں زبردست ہوندے ہن۔ انہیں دے ڳالھیں سݨ کے میکوں کافی ہمت ملی ہے اور میں چینل اچ جیڑھا تاں کم کر سڳدی پئی ہاں۔ باقی جیڑھے انفارمیشن انہیں ݙتن جو کیا کیا تھیندا پئے، اڄ کل کیا حالات ہن، تے قسم ہے میں ݙر ڳئی ہاں میں آپ وی۔ باقی اللہ تعالیٰ ہر کہیں کوں ہدایت ݙیوے، اللہ تعالیٰ ہر کہیں دے دھیریں بھیݨیں کوں جو ہے نا اپݨی عزت دی حفاظت کرݨ دی توفیق عطا فرماوے۔ اللہ تعالیٰ ساکوں اتنا او نہ کرے۔ باقی انسان دے اپݨے ہتھ اچ ہے، انسان اپݨے آپ کوں رولے یا اپݨے آپ کوں سانبھ کے رکھے، اے انسان دی اپݨی ذمے ہوندی ہے۔ انسان جو چاہے آہدن اپݨا، بس اپݨا ہک حد بندے دا مقرر ہے، اوں حد اچ رہوے۔ میں تے ایہو ڳالھ سوچیندی ہاں، ایہو ڳالھ ذہن اچ ہوندے۔ باقی میرے ہک ݙند اچ ہݨوں اچ درد ہے مارکا، اتنا زیادہ، اتنا زیادہ، اوندی وجہ توں جیڑھا ہے تاں کل پئی رہ ڳیاں سارا ݙینہہ۔ اور اڄ دا ݙینہہ وی میرا کجھ خاص نہیں گزریا، مطلب منہ سڄا پئے، طبیعت صحیح کائنی۔ باقی جیڑھے تاں تہاݙی ساریاں دی دعائیں ہوون پئے مارکا، تساں دعا گو رہوو۔ اور انشاءاللہ ساݙی جیڑھی زندگی ہے تاں او زبردست رہ ویسی، چنڳی رہ ویسی۔ اے ݙیکھو مارکا لیلی بھکی پئی ہے، گھاہ شاہ واسطے ونڄ نہیں مل سڳی۔ اگر ونڄاں ہا تاں پھر جھینے کوئی کجھ کھواواں ہا۔ خیر، کپاہیں شپاہیں اچ، اینجھے موسم اچ، مطلب گرمیاں اچ گھاہ شاہ ہوندی ہے پئی، کرواں جیڑھا گھاہ ہوندے، بندہ جیڑھا گھر آندے۔ لیکن میں جیڑھا تاں چھوٹے چھوٹے ٻال ہن، پچھے احمد کوں چھوڑ کے ونڄݨ واسطے دل نہیں آہدا۔ کݙہیں کݙہیں ایویں ٻالیں شالیں کوں تڑھا گھندی ہاں جو ونڄو کجھ گھاہ شاہ پٹ آوو۔ باقی اڄ تہاݙے نال جیڑھی ویڈیو اپلوڈ کرݨ پیاں، شیئر کرݨ پیاں، اوندا وی مسئلہ ایہو میرا موبائل دا بݨیا پیا، چارجر شارجر دا۔ ایں وجہ توں جیڑھا ہے تاں اے مارکا ڈرمی ݙیہدے پئے وے۔ اے ڈرمی بھریے لاتھن، کیونکہ متاں فجر کوں مستری آ ونڄن۔ اے اتنا پاݨی کٹھا کیتے سے، اتنا جمع کیتے سے، کیونکہ ایں کمرے دی جیڑھی فرش پاوݨی ہے، ݙیکھو مارکا، تہاکوں ایں ݙکھیندی پئی آں۔ ایں کمرے دی فرش واسطے اساں کٹھا کیتے، ولا اتھاں جیڑھا تاں کٹ شٹ وی کیتے می، روڑا شوڑا جیڑھا پیا ہئی او کٹیا می۔ تے انشاءاللہ فجر کوں یا مستری آون یا ٻئے ݙینہوار آون تے باقی کم وی مکمل کریسوں۔ تہاݙے دعائیں ہوون پئے انشاءاللہ۔ اللہ تعالیٰ کولوں دعا ہے، اللہ تعالیٰ ہر کہیں کوں کامیاب کرے، جیڑھا محنت کریندا پئے ساکوں وی اللہ کامیابی ݙیوے۔ دعا کریسو میݙا جیڑھا فیس بک پیج ہے او وی مونیٹائز تھی ونڄے، تاکہ میں اپݨی زندگی اچ کجھ نہ کجھ بݨ سڳاں، کجھ نہ کجھ کر سڳاں۔ میکوں خوشی ہوسی جیڑھے ݙینہوار میں اپݨے ہتھوں آپ کما کے اپݨے ٻالیں کوں کھویساں تے اپݨی ذمہ داریاں چیساں، جیڑھے سنبھالݨ دی جوڳی تھیساں۔ باقی جیڑھا ہے تاں اللہ تعالیٰ ہر کہیں کوں عزت نال زندگی گزارݨ دی توفیق ݙیوے۔ عزت ٻہوں قیمتی چیز ہے، ایویں آوݨ ونڄݨ والی چیز نہیں۔ پیسہ آوݨ ونڄݨ والا چیز ہے۔ غربت اپݨے اپݨے میعاد تے ویندی ہے، پیسہ اپݨے میعاد تے آندے۔ پتے انسان دی زندگی اچ کیا ہے، کیا کائنی، کتنی دولت نصیب اچ ہے، جیڑھی ملݨی ہوندی او مل ویسی۔ بندہ بس محنت کرے، رب تے بھروسہ رکھے اور اتنا نہیں گرݨا چاہیدا۔ اپݨی عزت کوں بندہ پہلے سنبھال کے رکھے، عورت ہووے یا مرد ہووے، عزت سب توں اہم ہے۔ انسان کولوں غلطیاں ہی تھی ویندن، انسان خطا دا پتلا ہے، لیکن جیڑھا تاں بندہ اوہو چنڳا ہے جیڑھی غلطی من کے اپݨی تسلیم کر کے اللہ تعالیٰ کولوں معافی منگ کے، انسانیں کولوں معافی منگ کے ٹر ونڄے۔ باقی انشاءاللہ زندگی راہسی تے ولا ملسوں۔ اڄ دی ویڈیو کوں مکمل واچ کریسو، میکوں تہاݙے سپورٹ اور ہیلپ دی ٻہوں زیادہ ضرورت ہے۔ مارکا میݙی سپورٹ کریسو، میݙی ویڈیو کوں فل واچ کریسو تاکہ میں وی جیڑھا تاں اپݨے چینل تے کوئی اڳوں تے تھی سڳاں۔ دعائیں یاد رکھسو، انشاءاللہ زندگی راہسی تے کل ملسوں۔ اللہ حافظ، بائے بائے۔